سلام سلام تخطاتلتنا channel كم يعلقون كم يتخونوا سنايك تكونوا نايوترو تمنيت أيو أبزلنا يدما أجزابير سلام انقصانة انكبرنا لا تمنخو نلو معنتي دسيلني أزيت حبيسة نزا فيديو زي أو كسر حتى جديدة لكم مالتي تزحقوا سنة نجار كأنتايو كل جزء أبوشت أي كم حطه هين زمان على سنة زنابرة تمالي دكتور شارون فيديو سريع حامل لسات لي بتعمي I don't know بمنتاي كمسكنا كخمس خل أيفلتني دكتور شارون كابت زموت الجيزة يكتاتلا نير أزيو سجاب حج كل فيديوهات أيو قبل كنت حسوت كيكونني جن جلا فيديوهات أزيو أقداس زبلو فيديوهات يوريه بتعمي إذا مهارلو أزيو تبو أزيو طعم سلازك أتصليو برتع قبل كده اللي بز أقعد أمي أبزز حلفة ناي قول عجيرات هذا نبرت فيديو كل جزء نحنا حبرة السبس أمي قصنا أنا خيدلنا انتي ناهم كون تريو مش أب كاب جزء خجمير كحقول نجر أتي كبد وي أتي أزيو دشقلة كان نجرات سي كابخا يجي جمر ويا كاب كبابي خا كاب تتفلت أسب كاب تتريو كاب كل نجراتي بستفعل على نجراتي فرحي وي زخانة نجرات زمت أكملتي أنا خازيك كاب نويح بك أب حنقولي زمال على سنة زنابرة كم سبون كم عينة نجرات كتأتاتو أم نفسي أب جزاي أب هيوتي زدل زنبركي نسودما أبز حلفة كم زرعنايو نيشتي تقارصت فيديو ونرخيبا نير أقعتامي أب فيسبوك نيشتي كريانا منشعو كل ملسينا نبتي تحسوناتين سلام على كل عالم دلهم تحتلتاي كم يتخونوا هزانات ويقول أسن خندق زي تي في خريج جبعتنا تتخلط عمل هزانات بفتسهم زخون عينة سكرين تايم ولا تي في وموبايل كلهم يبلون كل تخسر حموش تعمل زخون قال لحد ساعات من معلتي كريو يبلون لحموش تعمل زخون قلت كن من هالبات نتمرتي ويكال خد اليوم سلازقل إزي لوكا حق تزيل ولا دقنا طبق زخون قصر كجبروس يمكروا نموخان حجي سكرين تايم ادكشن ويكا سكرين تايم ولفي زبهالس الوريو ابقول اخ بخمي قلص خل بزيكات ولفخ قالت عناوي صقمسي نقلوس يم صلوم دو كابزخ خنغلاغلوم نخلسي انت خنغبر نخل زبلن كال زرواح زمص يلغو سامودات هتكاتلخا بخبر عدمكم مجمرت حجي حدا والعس منالبات ناي سكرين ولفي حيزو خيكونسي بين غيرنا خنفلطو نخل كميجنا نفلطو نخل تيلنا بزح نغرات كتمهاريهم كبا قدم أب كل تشحن 15 يدخون هذا ممهرنا حبشة كمزي سام هيلن زبها على لعب شو دنت مهارو كم دا تمهرنا كلاس انتي بلنا نيرو أنا زجر مني بلنا نيرو قلعة يبلون قل نقاشت قلعوا أبي تخرسيان دي أبتفل عليه بوتا سق قبلنا الناس تليفون هو نقاشت قلعوا مالتي دك شد شرح خون خلو دك عمد خون خلو العمتون خون خلو استفل عليه مالتي سلام انت ياخم تليفون تبوم بجاكم تليفون أيتهبوم حما ياخم تلمدوم دلو قلق قلعوا حجي ولا تنسز بلنا نبره أديو خفيتاتو زي تفلت أب بزح نجرات يخفت قلعة بزح نجرات كابين لعلكو ودي دفلت أتا تليفون يشتهي صان قلعة مالتي بتعمي زجر مكان نقبلت قلعة عند حري خموني إشتي قلعة كم تليفون كرؤن كله بتعمي زلزي أنت عرفتوا عليكم على لكم مالتي لك كمان أوقات نحن عجزي ما جبي خري I don't know قالوا سواتكم خون دي ما يكون نايفلتكم قل أنا حجي ما جبي كم زبي في الله بربرة زلوا ما جبي نجرا قال خرؤن كله بسألي ولا بفيديو قال خرؤن كله إن شاء الله مرأكاس يملي بأفكار مالتي بتعمي خان تايد بهالتخون حجي خا قولع خا خلك قعهم يوم تسكرين أزيو سحبهم أزيو زمستم أزيو تايد بهالقول إذا قلنا حرينا ملسينا نحر كنا استوعب الجميرة كمان يجي جمر نحنا انتاينا بروجرام أبنا نحن حبرت سبقة ببزح كريم قال لكم كم زي ببروجرام وي مدى بجيرنا كم زي سلازين والذي مثلا تي نجراز خبرنا مس تليفون كاب تليفون ناس كن إلا ينخدنا ولا مسقال عنا قلنا نقال عقدي فينا تليفون نتكلم نقال عقدي فينا استفلا علينا بفلاي حجز نريول لنا أقعد أمي أنا بتيك توك سلادي تكمل بتيك توك حجب زحيزة كم خمسة قاتم يسمعني رأي مالتي قل إذا كنتاي كاب مدب زي مقبار مالتي قدمي عامة قال أنا خون حدا لجورج عاركون تايب لني مسؤول سويزاوي تسبيتي تراخيبهم ساي علل نيرو حجي إنسان تاي تبلو نيرا دقاس كاب كل التعام كاب سقاب كل التعام زوجحو زخانة عينة أي تتكمني نيرا بجزاء تزاد اللي تلفزيون دي قال كل بتاع توريداته حدا نجرات كنت تقمل تغلب حدا جزاء عزو جراته دقاس سقاب كل التعامت زخانة عينة التلفزيون كم زلاته ما بتجزء أي فلتني ولا حنت نجرا يفلتني قال إلى تعلون نيرا ما تحجي تتزاربو نسات تزاربو زنبرد جن كابتم قلع خريئهم كله كسع كندي كوفي لهم كون بوبو حجتها ده تقبر نيرا أتن كل تعمت دقا تاي بهال تقبر كلها مدب جيرا بروجرام بسنة سرعات نتن كل تعمت مسؤوم كل زلوا activity program جيرا أتخي نيرا
መጽሓፍኩም ብቡ ዝኾነ ኸቡ ክገብሩ ናይ ምሕንበስ ድዩ ናይ ኩዕሾ ድዩ ናይ ሕጅግ ክልተ ዓመት ስነኣሽት እዮም ክትብል ትኽእል ኢኻ ግን ብፍላይ ናይ ምንባብ ክእለቶም ኣዝዩ እንታይ ድባል ድኾኑ ወላ ንስኻ ተንብበሎም ካብ ዝገርመኩም ኣብዚ ገዛና ምስ ናታን ሰለስቲኦም ክዕልሉ እንከሎ ናይ ቀደም ክዕልሉ እንከሎስ እንታይ ብልዎ ነቦም ቀደም ከምዚ ዘንብብ ከልና መጽሓፍ ዛ ከምዚ ኣሲ ኣበይ ኣላታ መጽሓፍ ኣላኮ ገለ ይበሃልና ንሕዶም ታቐምዚኣ ተንብና ነበርካ መጽሓፍሲ ብጣዕሚ ኢና ንፈትዋ ኣዝያ ጥዕምቲ ገለ ኢሎም ስክልቲኦም እንታይ ድበሃል ገብሮም ሕጂ ከምዚ ንቆልዓ ይርስዕ ኢና ኢልና ንሓስቦ ቆልዓ ግን ኣይርስዕን እዩ ብፍላይ እቲ ኣብ ልቡ ዝኣተወሉ ነገራት ብፍጹም ተኣምራት ኣይርስዖን እዩ ንሳቶም ስቆልዑ እዮም ነይሮም ሽዑ ግዜ ከንብበሎም ከሎ ግን ክሳብ ሕጂ ይዝክርዎ ክሳብ ሕጂ እዮም ዝዝክርዎ ስለዚ ንሕና ከዓኒ ብፍላይ እቶም ዘይወለድና ዘለና ከምዚ ኸማይ ንዓይ ኣዝያ ውሽጠይ መሊኣት ለይ ኣዝየ እንዴት ሓጒሰ ዘለኹ ብጣዕሚ ሓጎሰይ ቋፀሮ ይክእልኒ ምክንያቱ ከምዚ ዓይነት ነገራት ነቲ ሕብረተሰብ ዝምህር ነቲ ሕብረተሰብ ክልውጥ ዝኽእል ዩቱብስ ብዙሕ ነገራት እዩ ዘለዎ ገለገለ ሰባት ብዩቱብ ሕማቅ ነገራት ክዛረቡ ገለ ይሰምዖም ግን እቲ ፀገም እቶም ዩቱብ ዝሰርሑ ሰባት ኣይኮነን ንሕና ኢናቶም ፀገማ ምክንያቱ እንታይ እቲ ንሕና ፀገምካ እንታይ የድልየናን እንታይ ደየድልየና ስለዘይንፈልጥና ንኩሉ ሓዋዊስና ስለንርኢ እዩ እቲ ፀገም ኮይኑ ደሎ ይምበር ዩቱብ ኣብ ዩቱብ ደሎ ትምህርቲ ኣነ ርግፀኛ ካብ ኣብ ዩቱብ ዶ ፌስቡክ ኢንስታግራም ዝተፈላለዩ ነገራት ኣብ ምንታይ ኢኻ ዝያዳ ትምሃር ኣብ ምንታይ ኢኻ ዝያዳ ክትፈልጥ ትኽእል ኢልካ ንሓደ ሰብ ተተሓቶሲ እንታይ ኣነ ፌስቡክ ክብል ወይ ቲክቶክ ክብል ወይ ገለስ ኣይምርኣኹን ነይረ ብፍላይ ዩቱብ ብዙሕ ትምህርታት እዩ ዘለዎ እዚ ንባዕሉ ሲ መን ሓሲብዎ ከምዚ ገይሮም ጆርጅ መን ሓሲብዎ መፅኡ ኣብ ዩቱብ ክምህረና ካልኦት ከምኡ በዓል ዶክተር ሮቤል በዓል ዶክተር ሻሮን ከምኡ መፅያ ደላ ከምኡ ድማ ሊኖ ኣነ ዝሪኦም ብብዝሒ ዝሪኦም ሰባት የጠቅስ ዘለኹ ካልኦት የለውን ማለት የኮንኩን ብዙሓት ኣለዉ ስለዚ ንሕና እንታይ ንርኢ እቲ ቀንዲ ኣገዳሲ ዘሎ ማለት እዩ ስለዚ ብዝተኻእለና መጠን ብፍላይ እቶም ዘይወለድና ካባይ ጀሚርና እዚ ትምህርቲ እዚ ኣዝዩ ክጣመና ክእል ምክንያቱ መደባትና ሰሪዕና ክንወልድ ኢልና ክንሓስብ ከለና እንታይ ክንገብር ከም ዘለና እንታይ ፕሮግራማት ክንገብር ከም ዘለና ምስ ደቅና ኢቭን ቴሌቪዥን ወላ ወፂኡ ካብ ዴኬድ እንታይ ገብረና ቴሌቪዥን ወላ ሓንቲ እኳ ይገብረና ቴሌቪዥን ቆልዓሲ ሃሂሩ ቴሌቪዥን ክርኢ እንከሎ ተጥፍአሉ እንከለካ እንድሕር ድበክ ኮይኑ ከቢድ እዩ ካብ ዝገርመኩ ኣብዚ ገዛና ብዙሕ ፀገማት እዩ ዘለና ብቴሌፎን ግን ፀገማት ክብል ከለኹ ኦልሬዲ ተፈቲሑ እንዲ ቀደም ሕጂ ብናታን ኢና ጀሚርና ናታን ሕጂ 10 ዓመት ክገብር ከሎ ተዓቢ ማለት እዩ ቴሌፎን ናቱ ናይ በይኑ ተገዚኣትሉ ነይራ ቴሌፎን ናይ በይኑ ክትገዝኣሉ ከላ ግን ክሳብ 13 ዓመት ዝገብር 2 ሰዓት እንዳተጠቀመ እንታይ ድበሃል ይገብር ነይሩ ምክንያቱ ባዕሉ ስለ ዝኸፈታ ጆርጅ ዝጋብ 13 ዓመቶም ኮንትሮል ክትገብሮም ትኽእል ኢኻ እንታይ ይርዩ እተን 2 ሰዓት ኣብ እንታይ ጥፍእወን እንታይ ይገብሩ ኩሉ ነገራት ይርዮ እዩ ነይሩ ምክንያቱ ናይ ፋሚሊ እንታይ ድበሃል ኣላ ኣብ ኣላ ተውርዳ ምናልባት እንድሕር ደሊኹማ ንዓ ሊንክ ታሕቲ ክገድፈልኩም እየ ከምኣ ገብር ነይሩ ነዚ ንእሽተይ ከዓ ከምኡ 10 ዓመቱ ዝሓለፈ ወርሒ 2 ወርሒ 7 ባመል እዩ ንዕኡ ከዓ ደሴም ከምኡ 2 ሰዓት እዩ ዝጥቀም እተን 2 ሰዓት ሓደ ግዜ ሕጂ ከምዚ ፈርዮም ክኾኑ ከሎ ወይ ዕረፍቲ ክኾኑ ከሎ ካብ ትምህርቲ ሓንቲ ሰዓት ወይ ፍርቂ ሰዓት ይውስኸሎም ወይ ከዓ ሓንሳብ ኣብ ቀዳም ሰንበትን ምስ ዕሩኽቶም ክዕልሉ ገለ እንተኮይኖም ከዓ ሰዓት ወይ ገለ ወይ ፍርቂ ሰዓት ይውስኸሎም እንተዘይኮይኑ ግን 2 ሰዓት እዮም ዝጥቀሙ እተን 2 ሰዓት እንታይ ይጥቀም ኣብተን ውሽጢ 2 ሰዓት ኩሉ ነገር ባዕልካ ኮንትሮል ክትገብሮ ትኽእል ኢኻ እዚ ግን ምስ ዓበየ ናቶም ቴሌፎን ምስ ገበርካሎ ማለት እዩ ዋላ ብንእሽቶኦም እንድሕር ናቶም ቴሌፎን ክትገብርሎም እንድሕር ሓሲብኩም ከምዚ ጌርኩም ብሰዓታት በዓላት ትጠፍእ ትፅልምት እያ ኣብኣን ኮላ ቴሌፎን ተደዊልዎም ይቕበሉ እዮም ግን ታ ቴሌፎን ኣብኣን ኮላ እያ ትፅልምት ሕጂ እዚ ኣዝዩ ዓቢ መበሊ ማለት ዓቢ ሴኩሪቲ ዝኾነካ ንዓኻ ነቶም ወለዲ እውን ንባዕሎም ከቢድ ወላ ነቶም ወለዲ ክትሪኦም ከለካ ኣዝዮም ድሽጎር ቴሌፎናት 10 ግዜ ደቆም ወስሎም ቴሌፎናቶም ይሰብሩሎም ቴሌፎናቶም ገለ ምሻልካ ከምቲ ዓብስ ተቆልዓ ቴሌፎን ክጥንቃቕ ኣይክእልኒ ስለዚ ብዙሕ ፀገማት ከም ዘሎም ቶም ወለዲ እውን ይርዳእካ እዩ ግን ካብዚያ ትምህርቲ እውን ተማሂርኩም ቶም ወለዲ እውን እቶም ወሊድኩም ዘለኹም ኦልሬዲ ስድራ ኮይንኩም ዘለኹም ካብዛ ቪድዮ ናይ ዶክተር ሻሮን ብዙሕ ነገራት ክትመሃሩ ትኽእሉ ኢኹም እዛ ዝብለኩም ዘለኹም ኣብ እውን ተብሪትኩማ ደቅኹም ባዕልኹም ከፊትኩም ኢሜይል እውን በቲ ዕድሚኦም ኣውፂኢኹም ዝኾነ ነገር ዳውንሎድ ኢቭን ክገብሩ ከለዉ ናባኹም እዩ ዝመፅእ ይሓትኹም እዮም ከምዚ ክገብር ደሊሎ ክስቶ ተፍቅደሉ ዲኻ ይብልካ እስኻ ተፍቂድካሉ ኢኻ ዳውንሎድ ዝገብራ ስለዚ ከምዚ ጌርና ደቅና ክንዕቢ ደቅና ነቲ ናህና ሕብረተሰብ ነቲ ናህና ወለዶ ፅባሕ ንግሆ እዚ ናህና ብፍላይ ካባና ንኒው ደለዉ ኣዝዩ የፍርሐካ እቲ ናይ ሶሻል ሚዲያ ዝግበር ናይ ቴሌፎናት ምፍታው ናይ ቴሌቪዥን ምፍታው ጌም ምፍታው ገለመለ ናበይ ገፅና ኢና ንኸይድ ዘለና ኣዝዩ ተሰክፈካ ሞ ብዝተኻእለና መጠን ነዛ ቪድዮ ናይ ዶክተር ሻሮን ንስማዓያ ንጠቀመላኻ ኩሉ ግዜ ከዓ ዝጠቕመና ዘድልየና ዝምህረና ዘነቃቕሓና ንቅድሚት ገፁ ዝሰደና ነገራት
ኣብ ዩቱብ ይኹን ኣብ ዝተፈላለዩ ቦታት ክንጥቀም ከዓ ናይ ኩላትና ሓላፍነት ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ ሎማ ዓንቲ ተሓጒሰ ዶክተር ሻሮን ዕጁን ደጊመ ቴንኪዩ ተሓጒሰ ስለ ዝተሓጎስኪ ኢኻ ብዙሕ ዝዛረብ ዘለኹ ደስ ስለ ዝበለኒ እዩ ስለዚ እግዚኣብሔር ድሞ ሰላም የብዝሓልና ሰላም እውን ይኾነልና እንዳበልኩ ሰሰናዩ